السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده۔ وأوفوا الكيل والميزان بالقسط۔ لا نكلف نفسا إلا وسعها وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى وبعهد الله أوفوا۔ ذلكم وصاكم به لعلكم تذكرون وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله ذلكم وصاكم به لعلكم تتقون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ قوم ءِ میر و منگہیں بچ و شاہی تبیں دتگ و مئے گران و سنگینیں مات و گہاراں۔ ما شما دیست کہ اللہ فرمان کنگا ایں، قل تعالوا، بگو بیایت، اتل، قل تعالوا اتل ما حرم ربكم عليكم، شمارا گوشاں گوں کہ اللہ پہ شما چے چے حرام کرتہ، بیایت شمارا واناں، وانیناں، شمارا گوش دارائیناں۔ یک تعدادے ہما اتنت کہ پیسرییں درس و آیت ءِ تہا بیان بوتن و تقریباً یک رمبے چہ ہما کاراں اے آیت ءِ تہا ہست۔ ولا تقربوا مال اليتيم، یک، اوفوا الكيل والميزان، اے دو، وإذا قلتم فاعدلوا، اے سے، وبعهد الله أوفوا۔ اے وبعهد الله أوفوا، وبعهد الله أوفوا، چار اے بوت۔ پنچ پیسری انت و دگہ ہم ہستاں۔ اللہ فرمان ہر جاہ آیتانی تہا و مبارکیں فرمانانی تہا یعنی ذکر و بیان کیت۔ ولا تقربوا مال اليتيم، پہ بدی نیتی، پہ خورد و برد و پہ ور و چر و پہ ہل و چل و پہ گار کنگ و گور کنگ و گوچڑ کنگ، ولا تقربوا، ہچ نزیک مرویت یتیم مالے۔ دگہ جاہ فرمان کن کہ الذين يأكلون أموال اليتامى ظلما إنما يأكلون في بطونهم نارا۔ آ کس کہ یتیم مالا چو روپنت ورنت و گار کننت تاکہ آ مزن مبیت و چہ ہما چیزے پدا ملوٹیت و مارا باریں چوشیں فرصتے پدا رسی نہ رسی۔ اے پیمیں مردم اے چیزا کہ ورگایاں، اے روزی ورگا نہ، جہنم آس ورگایاں، فی بطونہم نارا۔ پمشا فرمان کہ ولا تقربوا مال الیتیم الا بالتی ہی احسن، بید ہما پیمے کہ ہما یتیم مال خیر طلب و تقاضے، ہما یتیم خیرواہی طلب و تقاضے۔ یتیم بوگ پہ آ کسا کہ اللہ رب العزت چہ آئی یک سرپرستی و ساہگی دور کن، پر آئی یک امتحانے، بلے مستریں امتحان پہ آئی ہما کس و عزیزان انت کہ رندا ایشی حقا ادا مکنن۔ پر آیاں تباہی گوں شرم۔ تباہی دنیا ہم، آخرت ہم۔ ہمیشہ ولا تقربوا، من نزدیکا مروے۔ ہاں، پہ شہمیں طریقے، پہ اے نیتے مالے کرے برویت کہ تجارتی بکنے، امانت داریں پیمے بدارتی، نقصان میلتی، گار بوگا میلتی، بجلتی، پہازتی۔ ہما یتیم جندا ہم و ای مالا۔ اے شمئے سرا ضروری انت۔ و یتیم ای گور و پہاز و آئی مالے ای جلگ و دارگ شمے سرا تا ہما وقتی فرض ایں تاکہ یتیم مزن ببیت و پہ عقل و بلوغ بیت و برسی۔ وتی جندے و وتی مالے نیک و بدا بزانت و ہما پیم کہ یک دانائیں مردمے و کتکار و پہتکاریں مردمے چہ پیم وتی مالا جلیت و داریت و آرا کارمرز کنت و پہ آئی تجارت و سودا کنت، وقتی کہ ہمے عمرا رسے نوں بلتی کہ وتی حال سرا۔ نوں شما جان آسودہ۔ یاد کنے کہ یتیم گور خیر کنگ ہم معمولی کسانیں ثوابے نہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے کہ آ مردم کہ یتیمانی گور و پہازا کنا، قیامت روچ منی ہمساہگا، من کش پہ کش ما، انا و کافل الیتیم کہاتین۔ او کما قال علیہ السلام۔ شاید حدیث لفظ مبارکیں دانک گوہریں جہل و برز بہ، بل مفہوم و حقیقت ہمش۔ یتیم گور و پہاز کنوکارا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قیامت روچ گوں وتا ہمراہ قرار داتا جنتا، جنتا، دیگہ جانا۔ پمیشا اے چیزانی خیال بداریں۔ نوں کہ وتی بلوغ و عقل و فکر رسیت، نوں آزادی کنے۔ نوں گڑا مفتیں آئی تہا کہداگیری و کماشی و چمکان چوپکان فلان چہ بلائی ہے و اے آ گڑا ہبراں بلے۔ گور و خیال بدارے، پہ نرمی، پہ مہربانی، تاکہ آرا اے احساس مہ بی کہ آ کس کہ منی بابت چی چی آئی تمنا و آرزو بوتگا مرچی آ نہ انت، بلے آئی برات ہستیں، آئی پیرک ہستیں، آئی پت ہستیں، آئی ایدگہ کس و عزیز ہستاں۔ یکے شتو آ دگہ تمام امت موجود ہے۔ و یتیم بابت اے حکم اللہ ہے، بشمہ تمام فرد گئے، وکا خاندان ہے نا، ہمراہ ہے، ہمساہگ ہے، چاگرد ہے، تمام انانی ذمہ واری ہے کہ پہ اے پیمیں مردماں پت ببن، آیانی دردا بورن، پر آیاں راہ پچ بکنن تاکہ زندگی ہما جاہے کہ آیاں رست نہ کرتت برونت و سر ببن۔ اے بوت یکے۔ و اوفوا الکیل والمیزان بالقسط۔ کیل ہما چیز کہ پیمانہ یے و یک چیزے تہا کنگ بیت و مقدارے کنگ بیت، دیگ بیت، چو کہ لیتریں۔ و کیل، وزن ہمائیں کہ کشگ و یک طرفی اے چیز ایر بیت، دومی طرف آ چو کہ وزن ہے۔ گڑا اے دوئینانی تہا انصاف بکنے۔ سربرا لکھتا 1000 گرم۔ چیرا چارئے، یا جاہے روئے شریں پیمانہ یا چارئے گندے تو 700 گرم۔ مکنے دیکھا۔ سکیں۔ اے انچیں گناہے کہ اے گناہ ذریعہ قومان اللہ تباہ کرتا۔ حضرت شعیب علیہ الصلوۃ والسلام قوم، یعنی تا دو عیب ہست۔ گوش بدارد اللہ کلام، عمل بکنید۔ دو گناہ اے قوم تہا ہستند کہ اللہ اے قوم را ختم کو۔ یک رہزنی، ڈنگ اتاں، رہزن اتاں، و دگہ یکے وزن و کش و کیلانی تہا چپ و چوٹیں مردم۔ ویل للمطففین، ہمے مردم۔ ہاں، لا نکلف نفسا الا وسعها۔ اللہ فرمانے کہ ہچ کس را ما چہ آئی وسا گیشتر بڈ و بار سرا نہ لڈاں، تاکہ شمے وس رسی انصاف بکنے، چہ شمے گنجائش و وسا ورند اگر بو چکے انگو آنگو پروا نے، آئی وسا اللہ مہربان ہے۔ اے کہ نام، مثلاً 1000 گرم ہے، چارے بوت 700۔ اے بلاہیں فرق ہے۔ تی پیمانہ یا کہ کیلو کہ ترا کیل کنت و داں، نامی تی 1000 سی سی۔ اودا کرے و چارے تا 800 ہے یا 900 ہے۔ زنڈ فرق ہے۔ 2 سی سی، 2 گرم، گرمی جہل بو یا برز بو، پرشی پروا نے۔ اشی غیر ارادی طور پہ زانت اگر کو ہم گناہ ہے۔ اگر مردم گنجائش بو کہ ہزار ہزار پورا کن تو بدا، باید ہما پیم بکن۔ اسے، وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا، وقتی کہ گپ جنت مردمانی بابتا، گڑا انصاف خبر بکنے۔ ولو کان ذا قربی۔ گواہی شمے انصاف خبر شمے نزدیکیں مردم یارا تاوان بدن، بلے دروگ مبندے، ظلم مکنے، ہما انصاف خبر بکنے۔ وبعهد الله اوفوا۔ ای آیت آخری دانک۔ و اللہ ءِ قولاں تمام بکنے، وتی ہما قول و وعدہ یاں کہ گوں اللہ ءَ کرتگ انتش، آیاں پورا بکنے، تمام بکنت آیاں۔ یاد کنے کہ میں شمارا گوں اللہ ءَ ہر رو وعدہ است۔ اولی وعدہ کلمہ لا الہ الا اللہ ہے کہ اللہ چہ وتی مہربانی ءَ پہ ہمے کلمہ بنیاد سر ءَ کلیں نظام ءِ تہا مارا آورتا و یلہ داتا۔ بنی آدم دنیا ءِ کہدا ہیں، چودھری ہیں، میر ہیں، سردار و معتبر ہیں، کل کائنات ءِ کارمرز کنوک ہیں۔ چہ ہشتری، چہ اسپی، چہ فیلی، چہ خری، چہ ای دگری، آ دگری، تمام آئی دیما لامو سرشکون۔ تو وعدہ ای کرتگ گوں وتی خدا، وبعهد الله اوفوا، یکیں وعدہ و کلمہ اسلام وعدہ، اللہ بندگی وعدہ، و دومی وعدہ ہمیں میں شمے ہر روچی قول و قرار، دوئینا پورا بکن۔ دوئینانی تہا اللہ کوتاہی قبول نہ۔ ذلكم وصاكم به لعلكم تذكرون۔ اشاں اللہ شمارا حکم دا، اللہ شمارا اے چیزانی بابت سکین دا، اللہ رب العزت شمارا اے بابت فرمان دا تاکہ شما پنت حاصل بکنے۔ پہ وتا، اے شمئے کاراں، شمئے ضرورتاں، اللہ تو اللہ ہے۔ پیسری انا چی کرتگ رندی چیزاں ہمیں بجن۔ اللہ رحیم ہے۔ اللہ رحمان ہے، ادا پہ تمامیناں۔ دیمتر کہ آدگہ مرحلہ کایت آخرتی، رحیم ہے ہم پہ تمامیناں کہ آئی بندگی اش کرت۔ گوں ہمے دانکاں مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.